السلام عليكم. بونجور تو الموند. اكيد غتكونوا لاحظتوا مؤخرا او شفتوا فيديوهات على مواقع التواصل الاجتماعي اللي فيها هاد الكريات ديال الشوكولا اللي كتكون معمره يا اما بالمارشميلو او باشياء اخرى. فيديوهات زوينه جميله وحتى المنظر كيكون رائع. اليوم غادي نتقاسم معكم طريقه عمل هاد الكويرات. Alors certainement, vous avez eu l'occasion de voir des petites vidéos sur les réseaux sociaux sur ces boules en chocolat remplies généralement de marshmallows. Alors aujourd'hui, je vous propose la recette ou comment réaliser ces petites boules au chocolat. في هذا الفيديو هذا تقسمت معكم فقط طريقة عمل هاد الكريات السوداء، لأن الطريقة كتبقى نفسها يعني في أي نوع آخر. أنا غير الكريات البيضاء الصغيرة درت في وسط منها، أولا الشوكولا البيضاء الصغيرة درت في وسط منها، كاين اللي درت في وسط منها القهوة سريعة الذوبان معطرة، وكاين اللي درت فيها الشكلاط اللي كنخلطوه مع الحليب، وكيبقى لكم كامل الاختيار ديروا داكشي اللي بغيتو. Alors, dans cette vidéo, j'ai partagé avec vous la façon pour préparer en fait ces bombes à chocolat chaud remplies de marshmallows. Sinon, vous pouvez bien sûr, comme je vous les ai déjà dit, faire d'autres types de chocolat. J'ai aussi préparé moi des chocolats blancs que j'ai remplis, ou des boules de chocolat blanc que j'ai remplies par du café soluble, par du cacao en poudre. Donc, vous pouvez varier les goûts selon vos envies et les motifs aussi. Pas nécessairement des boules. Vous pouvez même faire des motifs cœur ou des motifs œufs, ce que vous voulez. وبالنسبة للأشكال ماشي بالضرورة كريات، تقدروا ديروا قلوب، تقدروا ديروا أشكال بيضاوية على حسب اللي متوفر عندكم، على حسب داكشي اللي بغيتو نتوما. بلا ما نطول معكم نخلي لكم مع الطريقة. Sans plus tarder, je vous laisse avec la méthode. اليوم بغيت نتقاسم معكم واحد الوصفه اولا طريقه اللي غتكونوا اكيد لاحظتوها في جميع مواقع التواصل الاجتماعي. دابا كلشي كيستعملها، كلشي كيدير بها فيديوهات اولا فيديوهات قصيره، وهي في الحقيقه راه سهله، ماشي شي حاجه صعيبه، سهله وتقدروا تصاوبوها بالنكهات اللي بغيتو وبطرق كثيره. Donc en fait aujourd'hui je voudrais partager avec vous une recette ou plutôt une astuce à faire de quelque chose que vous avez certainement remarqué sur les réseaux sociaux dernièrement. Tout le monde est en train de partager des petites vidéos de cela. Alors c'est assez simple à préparer, c'est pas si ingénieux que ça. Donc on va avoir besoin de chocolat qu'on va faire fondre. غادي نحتاجو شكلاط، on va avoir besoin de mini marshmallow ou mini guimauve. J'ai déjà partagé avec vous une recette maison de guimauve. Je vais vous mettre le lien dans la description. On va avoir besoin de chocolat en poudre et de café soluble. Bien sûr, vous pouvez également ajouter des épices, les épices que vous appréciez, par exemple la cannelle. En fait, vous ajoutez tout ce qui peut vous faire plaisir, ou tout ce que vous pouvez mélanger avec un lait ou un café. كما قلت لكم بطبيعه الحال غنحتاجوا الشكلاط اللي غادي ندوبوه، غنحتاجوا المارشميلو اولا الكيموف اللي تقاسمت معكم الوصفه ديالو شحال هذه، غنخلي لكم رابط الوصفه في صندوق الوصف. بالنسبه لي كيموف انا هنايا قطعتهم غير بالمقص طريفات صغار، الا ما كانوش متوجدين لي ميني دوك الصغورين تقدروا تاخذوا العاديين وتقطعوهم بالمقص، ولا فاش كتكونوا تصاوبوهم كتقطعوهم في المقص. غنحتاجوا قهوه سريعه الذوبان، غنحتاجوا الشكلاط اللي كيتخلط مع الحليب، وبطبيعه الحال تقدروا تزيدوا حوايج اخرين الا بغيتوا، تقدروا تزيدوا القرفه، تقدروا تزيدوا بعض الانواع اللي يعني حبه الهيل مثلا، اولا شي حاجه اللي تقدروا تضيفوها للحليب ديالكم اولا تبغيو هذيك النكهه ديالها في الحليب ديالكم. Donc pour les guimauves, en fait, vous prenez des mini guimauves ou mini marshmallows. Sinon, vous découpez vos marshmallows avec des ciseaux pour avoir des mini. C'est juste pour faire plus impressionnant et tout sur votre tasse.
الطريقه ديال تذويب الشوكولا انا فايت اللي تقاسمتها معكم، غادي نعاود نذكركم بالفكره. يعني انا غادي نعطيكم طريقه سهله جدا باش ندوبوا الشوكولا. بطبيعه الحال انا ما هضرتش على الليمون، كنحتاجوا ليمول يا اما بالسيليكون يا اما ليمول ديال الشوكولا الخاصين بالشوكولا اللي بغيتو. انا اختاريت هاد ليمول هادو نصف دائره وهادو. Donc, bien sûr, je vous ai pas parlé de moules. En fait, vous pouvez prendre des moules en silicone ou des moules à spécial chocolat. Ce qui est disponible chez vous. Moi, j'ai pris des moules demi-sphères et des moules spécial chocolat. كما قلت لكم بالنسبه للشوكولا غنعطيكم طريقه اسهل طريقه اللي تقدروا تذوبوا بها الشوكولا وتنجح لكم في الدار. غتاخذوا الشوكولا ديالكم غتقسموه على 3. غتاخذوا الثلثين غتذوبوهم يا اما في حمام مريم اولا في الميكرووند، وغتضيفوا لهم تضيفوا لهم الثلث الاخير اللي بقى، وتبقاو تخلطوا مزيان حتى يذوب لكم باش كتبقى الشوكولات كتذوب مزيان وكتحافظ لكم على ديك اللمعه اللي فيها. Alors pour le chocolat, j'ai déjà partagé avec vous en fait dans un live la façon par laquelle on peut faire fondre le chocolat, la façon la plus simple et la plus facile à faire chez soi à la maison. Donc vous prenez votre chocolat, vous le partagez en 3 parts. Vous faites fondre les 2 tiers au micro-ondes ou au bain-marie. Et ensuite, vous ajoutez le dernier tiers et vous mélangez, vous ne cessez pas de mélanger jusqu'à ce que tout le reste se fonde. Ainsi, vous aurez un chocolat bien fondu et qui garde sa brillance. Donc, moi, je vais faire l'opération et on se retrouve. غادي نقوم انا بالتذويب ديال الشوكولا ديالي ونتلاقاو. فوالا من مور ما ذوبت الشوكولا ديالي غناخذ المول. دونك ابري كو جي فوندو مون شوكولا جو في بروندر مون مول. غادي ندير فيه واحد الطبقه ديال الشوكولات. دونك يا اما تستعملوا واحد البانسو ولا واحد الشيته، يا اما ديروا بحالي هنا. غادي نخوي ومن بعد غادي نعاود الزايد او لا بارتي اللي غتزيد غادي نخويها باش نخلي غير طبقه واحده. دونك فوالا جو في en fait verser un peu de chocolat dans mes cavités. Enfin, cette opération, vous pouvez la faire soit comme moi, soit avec un pinceau. كنحاول نعمر هاد الجناب. Donc j'essaie en fait de couvrir tous les côtés par le chocolat. يعني ديروا لحد الطريقه اللي غتجيكم سهله. En fait, vous faites ce qui est simple pour vous. On veut faire juste, là on est en train de préparer nos coques. يعني هنا كنصاوبوا دوك نصف دائره مع نصف دائره الاخرى باش نصاوبوا هذيك الكريه ديالنا. يعني غادي تستعملوا الطريقه اللي غادي تبان لكم اولا تجيكم سهله. فوالا غادي ناخذ واحد الاناء وغادي نخوي فيه الفائض اولا الزائد ديال الشوكولا. Donc en fait, je vais reverser le surplus de chocolat dans un bol ou dans un plateau. كنحاول نحيد هادو اللي في الجناب. Je nettoie un peu. Je mets mon moule au réfrigérateur pendant 15 minutes à peu près. غادي نوضع المول ديالي في الثلاجه مده ديال 15 دقيقه تقريبا. كتشوفوا الشوكولا كيفاش كيكون الشكل ديالها لامع. Donc vous remarquez la brillance du chocolat. ملي تصاوبوا كريات او اشكال الشوكولا ديالكم حاولوا انكم ديروا طبقه تكون رقيقه ما تكونش غليظه بزاف باش فاش تحطوهم في الكؤوس ديالكم وتخووا عليهم الحليب دغيا يتحلوا. وردوا معهم ايضا البال فاش تكونوا ديموليوهم باش يعني ما يتهرسوا لكمش في الوقيته ديال الديمولاج. Alors quand vous préparez vos coques en chocolat, il vaut mieux qu'elles soient fines et pas épaisses. Ainsi, quand vous les mettez dans vos tasses et que vous versez dessus du lait chaud, elles vont rapidement éclater.
Sinon, ceci dit, quand vous les préparez et quand vous les démoulez, restez très délicat parce que sinon, ils vont se casser rapidement. فاش بردوا لي مزيان كنبدا نحيدهم غير بشويه، نحاول ما نقيسهمش في الفوق باش يبقاو بغيه. Donc après que mon chocolat bien refroidi, je les démoule, mais tout doucement. Voilà. كنجبد لي دومي سفير، كنجبد لي دومي سفير ديالي. En fait, je démoule mes demi-sphères. Voilà. Elles sont toutes brillantes. ملي ساليت غناخد، انا عندي هنا غناخد 4، غادي ندير فيهم داكشي اللي بغيت. غنعمرهم مثلا غادي نعمر بلي مارشميلو ولا نعمر بالقهوه سريعه الذوبان. بطبيعه الحال بالنسبه للشوكولا تقدروا تستعملوا شوكولا بيضاء، تقدروا تستعملوا شوكولا ولي، انا هنا استعملت شوكولا نوار. تقدروا تستعملوا الشوكولا بيضاء، وبيان سور داكشي اللي غديروه معاها يعني يكون يتواتى مع داكشي اللي غتصاوبوه. Voilà, donc pour le chocolat, vous pouvez bien sûr utiliser du chocolat au lait, du chocolat blanc, comme vous voulez, pas de souci. Ouais. Ceux-là, je vais les tous remplir de guimauve. Voilà. Alors, بالنسبة les demi-sphères الأخرين, pour les demi-coques ou les demi-sphères, les autres demi-sphères, on va chauffer une casserole ou une poêle. غادي نسخنوا واحد المقله او لا كاسرونه. ملي تسخن ليا غادي نحط فوق، نحط شي شويه هنايا غير باش يذوب لي هاد الشكلاط هنايا باش يقدر يلصق مع النصف الاخر. Donc en fait dès que ça chauffe un peu, je vais essayer de faire fondre juste les côtés ici de ma demi-sphère pour que ça colle avec l'autre demi-sphère. Donc je vais juste poser. كنلصقهم دغيا، ما حد الشوكولا باقي دايب كنمسحيه هنايا الجناب باش يتسدوا لي داك الباقي الشوكولا اللي داب لي في يديا. كنساي j'arrondir tant que c'est encore chaud. Ça fera une petite sphère ou une petite boulette parfaite. Voilà, mes doigts, mes mains sont toutes remplies de chocolat. يديا بطبيعه الحال غيتعمروا بالشوكولا. صافي، هذا هو هذه هي الطريقه سهله جدا. وبطبيعه الحال راكم تقدروا تزوقوا الشكلاط ديالكم بحوايج اخرين من الفوق. مثلا تذوبوا شويه الشكلاط وديروا فوق منهم شويه ديال دوك الحلويات الصغار، اولا ديروا خطوط بشوكولا بيضاء، اولا ديروا شي حاجه اخرى، يعني ديروا دي بتيت كولور دي بتي بوين. دونك بيان سور vous pouvez toujours décorer vos petites sphères en ajoutant des petits bonbons ou des traits de chocolat blanc ou de la couleur, ce que vous voulez en fait. وكانت هذه هي الطريقة أو الحيلة اللي كنت بغيت نتقاسم معكم اليوم. نتمنى أنها عجبتكم، ونتمنى أنكم تصوبوها وتبهروا بها عائلاتكم وأصدقائكم وتزينوا بها الطاولات ديالكم. Voilà, c'était l'astuce ou la méthode que je voulais partager avec vous aujourd'hui. J'espère sincèrement que vous allez tester la recette et que vous allez la partager entre famille et amis. D'ici là, je vous dis à très bientôt. ودابا بقى لي غير نقول لكم تبقاو على خير.